حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دور مبارک، بہترین اسلامی تاریخ تہا سنہری دور گوشگ بی، سریں دور گوشگ بی کہ دو مزن امپائر، دو مزن سپر پاور، دو مزن طاقتور تریں ریاست، رومی و ایرانی حکومتانا اللہ تعالی حضرت عمر دور خلافتا ختم کو۔ اے دوئیں مزنیں سپر پاور حضرت عمر دورا ڈھیر بوتاں، آیانی تمامیں خزانہ اسلام دیما، مسلمانانی دیما، مدینہ منورہ توکا آرگ بوتاں۔ چدو بعد حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ تابعی، آئی دور توکا ہمے پیما اللہ تبارک و تعالی امن و امان قائم کتگا، اللہ تعالی ہمے پیما آسودگی پیدا کتگا۔ فرمائنا کہ آئی دورا گرک و میشا یکیں تالابا آپ وارتا۔ مجال نہیں کہ گرک میشا را بدی نگاہی بچاری۔ یک شوانگی وتی پساں چارینگائیں، گرکی آئیے پسے سرا حملہ کاں، ای شوانگ گریوگا لگی، گوشی من زانی حضرت عمر بن عبدالعزیز وفات کتا۔ مردم جست کناں تو چون زانے؟ گوشی بس وتی معلوم کناں، معلوم بی کہ ای وہدا حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ جہاں یلہ داتا۔ ای شوانگ گوشگا لگی ما ایچ ای واسطہ سرپد بوتوں، چوشیں روچ نہ بوتا کہ منی پس گوں گرکاں آپ موا، بلے گرکاں ہمت نہ بوتا کہ منی پساں ضرر بداں۔ مرچی کہ منی پساں گرک حملہ کنگا و ورگا ہاں، نوں من زانی آ مرد قلندر، آئی دور ختم بوتا، آ زندگ بوتا، گرکانا و ہمت نہ بوتا۔ ہمے قدر فراوانی اللہ تعالی عطا کاں۔ فرمائنا واجہ دورا، حضرت عمر بن عبدالعزیز دورا، مردم کایاں کہ واجہ مئے زکاتانی زوروک کسے پش نہ کپتا، زکاتانی زوروک کسے نیستیں۔ مرچیگیں دورا اگر تو زکات بر بکنے، 500، 500 واسطہ سجے میتگ پر رتکا۔ جنیناں بگر تا مردیناں، ہما پیریں ماسی کہ لٹے سرا جک جنانا آہوں کایاں لینا اوشتاں کہ من زکات بر کنگاں، 500، 500 کلدار۔ تو آ دورا تاجرانا، مالدار و ثروت مندا وتی پیسہ گون بوتگاں، کس زکات زوروک نے، آواز دیاں بازارا۔ آخر حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ کرا کایاں کہ واجہ نوں ما چون بکناں؟ فرمائنی شما چو بکنے، بچارے ہر کسی کہ وامداریں، گڑا ہمایانی واماں بدیے۔ اے چایاں چارنت جست کناں، گوشی وامدار پشت نہ کپتا۔ پدا فرمائنی ہما جواناں کہ سانگ و سور عمرہ سر بوتگاں، آیانا سور واسطہ اخراجات نے، ہمایانا بدیے۔ اے کایاں گوشی جواناں بھی ضرورت نے، سانگ و سور آیانی اخراجات پورا۔ فرمائنی بچارے غلاماں آزاد کنے، گوشی غلامانی واسطہ ہوں آزاد کنگے ضرورت پش نہ کپتا۔ ہما مردم کہ آ جیلانی توکا بند، آیانی آزادی واسطہ رقم بدیے، اے ہوں ضرورت پورا ہاں۔ آخری فرمائنی ہمے زکات وتی پیسہ ہم بزورے، دان بکنے، اناج بکنے، گلہ بکنے، بروئے جنگلا، کوہانی سربرا دور بدیے، بلی مرگ و چرند و پرند ہمے دانانا وراں۔ یعنی ای قدر حالت بوتا کہ تمام انسانی ضروریات پورا بوتگا، کسی زکات زوروک نہ بوتا۔ و امن حالت من گوشت کہ گرک و میش، گرک و پس یک جاگہ آپ ورگا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا یک شخصی کہ شکایت کا، واجہ ڈاکو بازیں، لٹ و پل کنوک بازیں، ای قافلہ کہ دورا چہ کایاں، مکہ دیما سفر کناں، حج واسطہ پیداکاں، یا تئی کرا آہگ لوٹاں، بچا انچیں علاقہ استاں کہ اودا دز بازیں، لٹیرا بازیں، اے قافلانی سر حملہ کناں، پرچا آیانا دگہ معاش ذریعہ نہ بوتا۔ عربانی معاش ذریعہ ہمے بوتا پیش دورا، یک قافلہ گوزگائیں تو آئی سر حملہ کا، آئی مالاں پل، آئی گنڈواناں غلام بکاں، جنیناں مولد بکاں، اے رواج بوتا۔ انچو کہ مئے علاقہ ہنی توکا ہما اودا کہ بے روزگاری بازیں، لٹ و پل معمول عادت بنتا، کس ایشی عیبے نہ سمجھی۔ مستریں عزت دار ہمائی کہ مستریں ڈاکو و دزیں۔ انگت ہست مئے بلوچ بیلٹانی توکا۔ آ علاقہ دزیا مشہوراں۔ اندر کسی کور دپے دزی بند نہ بی۔ اے ہمیشہ ایشی را دزی را وتی ذریعہ معاش سمجھا، عیب نہ سمجھا۔ اگشہ بلکہ مئے حق ہیں۔ عربانی توکا ہوں آ زمانگا مئے رواج بوتا۔ قصہ جنا یک خان صاحبے، یک زال جنین دزی، پولیس آئی دنبا کپاں۔ تگی پولیس، تگی خان صاحب، پولیس بدا آئی رسیت نہ کنا۔ نماز کے وحد بی، اے نماز ٹیم کے بی، وتی گاڑی داری، تپنگ زوری زال دش کرا کا من نماز وانی۔ وت ایر کہ نماز شروع بی، پولیس رسی گپتی گرفتاری کا کہ ترا شرم نہ کن، نماز بھی وانے، ہی وڑی کار کنے۔ اے جواب دیگا لگی، نماز و خدا ہے فرض ہیں، اے منی دندا ہیں چون بکئی۔ یعنی اے دزی دندا بنتا، عیب نہ ہے۔ ہمیں کہ لیاری رو پولیس کے آپریشن شروع کا، اے سجیں دز چلہ روا۔ ہمیں سجیں گینگوار چلہ روا۔ یعنی آیا وتی دندا بنائیں تا، عیب نہ ہے۔ تو آ دورا عربانی علاقانی توکا ہوں قافلانی سرا لٹ و پلے ماحول باز ہے۔ صحابہ شکایت کو واجہ کرا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک دور، یک زمانگی انچیں کہ یاد بکنے، حضرت عدی بن حاتم را واجہ فرمائیں، یک دور، یک زمانگی انچیں کہ یک جنین زالی تنے تنہا سفر کا صنعاء یمن چے، آئی سپتے سور سرا بی، آ کیت حضرموت ای عرب سرزمین سرا، درمیان آئی را ہیچ دزے، ہیچ لفنگے، ہیچ ڈاکوے ذرہ برابر ترس و بیم نہ بیتی۔ صحیح سلامت تنے تنہا سپتی سور آئی را گونے، کس آئی دیما نہ چاری۔ وگرنہ دو ٹالی، دو بالی گوشہ ببوتی آ دورا اے دز پر رتکگتا۔ سپتی سہر سرا بی کس آئی دیما نہ چاری۔ آ بغیر ترس و بیما سفر کاں، امن و ایمنی گوما۔ تو اے دور ہمیشیں اللہ تبارک و تعالی خلافت زمانگا زندگ کتا۔ تو منی دوست واجہ، ہر وہدا مسلمان اسلامی تعلیماتانی سربرا عمل کنا، آ خلافت طرز حکومت قائم کنا، اللہ زمین سرا اللہ نظام آرگ جہد کنا، اللہ تبارک و تعالی مسلمانانا دنیا توکا غلبہ و حکومت عطا فرمائے و مسلمانانی شان پوریں دنیا توکا بلند بی، آیانی مورال برز بی۔ ہر وہدا کہ مسلمان خلافتا چی دور باں، آیانی ذلت، آیانی رسوائی شروع بی۔